نا؟ اے جاگہ پرماش، ماش، ماک، بوٹک، تیجک۔ نہیں، بچار۔ اسے گل راج، ورش پیش دارگانو۔ اے چوٹے دمگ ایں۔ ادا ورنا اے گوں داراں سر کٹیں۔ ادا ہمیدا پدا زورگانی۔ اے چوٹے جنگل ایں؟ آو، چوٹے جنگل۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ہر دمگ وش و شادان باتے۔ سکی سوری شما ہچبر مگنداتے، نیلی آسمان جمع شما سر ساہیل بات۔ شما ہر وقت بہارانی تہا باتے۔ چہ گلیں راج ہمے شما روگان دیما، اے کمو گلہ کہ تیار ایں، اتکا، کمو شمارا گلہ شما چمانی دیما گوازینی، ما شما کمو دیما روانے۔ انشاءاللہ۔ اے گلہ سرسبز شاداب میران ڈیما چہ اے سائیڈ کہ ہستے، یعنی سنگئی کمو ہی دمگیں۔ اے دمگا آپ پیداکیں، بلے راہ سرے کہ سنگئی روڈ گوزی پہ دیم پہ کراچی و گوادر روتیں۔ آ دیم ء یعنی ڈگار مگار کہ ہستاں، آناں آپ نہ ملگانے، بلے اینگو آپ روگانے، نیلگے، ڈڈے نیمگے، سنگئی نیمگے، یعنی شہرے تہا آپ روگانے۔ ہمے وجہ چی کہ تو سرسبز و شادابیں، یعنی سبزی گندگانے۔ سن راج من اتکگیں ادا۔ ادا مرد کرے کرا۔ جان محمد سیال سے نا پتا۔ تو مشین بچی ترا کار کاریں۔ ما نزان کہ ما نزانا۔ یہ درست یک کا ایشی زانگا نا ما۔ نہ، نہ، ما نزان۔ تو کا یہ زانگا نا۔ ہیچ راہ ما ببرانی پر کارا میں آہاں تو۔ تو ما پتا پاچی۔ یہ نہیں گل شما خدمت ہے، ہیچ ما گوشت نہ گارنٹی داتا نہ کنا۔ بھائی، بارے بھی جان، آخری، یہ شیر آخری گاڑی ہے نا؟ ہاں، شیر آخری گاڑی ہے۔ ٹھیک ہے، یہ شیر گاڑی۔ یہ وڑے نا، یہ وڑے نا۔ نہیں، بچار۔ سورے؟ انشاءاللہ۔ تو کو دابر من ندان سے جو۔ بارے کت کن، بارے کت کن۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ یہ گونڈو، گونڈو، گونڈو۔ برو، برو، برو۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ ما و نزانی، مارا وس ہچیں بدے مارا۔ اچھا، گل راج ما نوں اتکگیں ادا چوٹے دمگ ء دشت ء۔ اے مسیت شمارا ما پیش دارگانوں کہ اے زیر تعمیر ء۔ تو وتی نام ء بگو یا بری باریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی نام واجہ محمد نعیم صاحب ہے۔ جی ہاں۔ ما ہمیدا دشت چوٹے باشندہ و نندوکو۔ جی ہاں۔ تو ما ادا مسجد الحمدللہ تعمیر کتا و مسجد میں چلگا ہیں۔ غالباً مسجد ما گوستگیں مزنیں عید ء چہ پد شروع کتا۔ انو تک غالباً ما 8 ماہ، 9 ماہ لگ بھگ ہمے مسجد اے قد و کچا رستا۔ خدائے برکتا مسلمانانی تاوان و کمک برکتا الحمدللہ مسلمان مردم جوک در جوک مئے گوما تاوان کنگا ہاں تو مئے مسجد الحمدللہ بنگا ہیں۔ پدا اللہ ذات گوں امیدے کہ اللہ لوگ انشاءاللہ بنی۔ من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ۔ واجہ فرمائے کسے کہ مسجدے بنائینی اللہ قیامت روچا آئی واسطہ جنت توکا محل تعمیر کا۔ تو چمی واسطہ مئے الحمدللہ مسجد بنگا ہیں، ما دشت چوٹا چہ وابستہ و نشتگاں، ما الحمدللہ تاکہ ہمیں مئے کار و کردگی ہو جائے۔ اچھا، تو چون محسوس کو کہ اے دمگ توکا یعنی مسیتی بندگی ہیں تئی چوٹے توکا؟ چونکہ ما یک بری بازار توکا نشتگاں، ما اودا نقل مکانی کتا اے دیما۔ نو مئے بازار رجحان ہمے دیما ہیں۔ تو اودا مسجد میگا ہم انو رمضان ماہ ہیں، وقتی طورا مردم گیش و کم بم، لے رمضان ماہ میں آ مسجد مردمانا جاگہ نہیں۔ نو ما ہمے نسبت کہ اے مسجد کہ دا بنی، ادا مئے وانگ ہم گونڈوانی شروع بی، پدا دومی کر و کشا مردم آبادی ہم زیادہ بوگا ہیں۔ نو اے نسبت ما مسجد اللہ ادا لوگ ادا تعمیر کتا۔ ما اللہ ذات امید کناں کہ انشاءاللہ مئے مسجد ادا بنی تو پدا ما اشی توکا مارا اللہ توفیق دا، ہمت دا، ما انشاءاللہ مسجد توکا ما وتی وانگ و زانگ و نماز و طاعت شروع کناں۔ چوٹے تا ساریا گوشن کہ یک مسیتی بوتا، آ ساریا یعنی پیشے گو تگردے بوتا۔ یا مسیتے، بلکہ انو مرچاں دونیگیں یا کہ ہشتیگیں۔ تو منا اے بگوش کہ یکیں مسجد ایں سٹوٹ ءِ تہا، اے دومی مسجد تو بنائینگا یا آ ہستیں، آ آبادیں، نماز وانگا نا؟ الحمدللہ، آئی ءِ پیش امام بھی منا۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اودا آباد ایں، اودا مئے مردم نماز وانگا ہاں، ما نماز وانینگا ہاں۔ ماشاءاللہ۔ او پدا دومی ایشی کہ بازار روچ پہ روچ گیشتر دیما بڑانے۔ نو بڑگ ءِ رجحان و امید ءَ چہ ما اے دیما اتکگاں، ما آ نقل مکانی کتا، ما بازار ءَ چہ کمی گستا ہاں۔ تو اے نسبت ءَ کہ ما اے دیما بانت، اے دیما ہمساہگاں، مئے اے دیما پشت انگت ءَ رودرتک ءَ مئے بازار مردم اتکگاں نقل مکانی کتا۔ نو اے نسبت ءَ کہ آ پیدل روگا مسجد دور ایں، اے واسطہ ما ادا مسجد کہ بستا، ما ادا مردم نزدیک گورے مردم ہمیدا نماز بوانا۔ تئی بازار مردم کہ، تو منا اے بگوش کہ تئی چوٹے بازار مردم اے سیڑا پیداکاں، اگاں دگہ بازارانی، دگہ دمگانی مردماں کہ پیداکاں اے دمگا نندگانا؟ انو وجہ چونکہ روڈ اے دیما ایں، آبادی ہمے دیما ایں، اے مردم چیزی ہمے بازار توکیگاں اتکگاں، چیزی ہمیشاں کہ شتگاں ملکانی سرا، پدا واپسیا وتی ہمے بازار مردم بوتگاں، پدا ہمیدا پیداکاں۔ ملک ادا؟ او ملکانی سرا، ڈگارانی سرا بوتگاں۔ نو ہمے کہ ڈیم آپ نیاگانے؟ جی ہو۔ ہمے وجہ چی یعنی پدا واپس پیداکاں؟ واپس پیداکاں وتی۔ چوشیں مردم بازینے کہ ادا شتگاں تو ہما کہ ٹیم با یعنی تئی جاگہ سیرا بوتا ڈیم وجہ چی؟ تقریباً چیچو فیملی بوتگاں شتگاں ہمودا وتی ڈگارانی سرا لوگانا بستا وتی پدا یعنی واپس اتکگاں۔ چوشیں بازیں بوتہ، بلے مئے کرا چندیں مردم شتہ اور آ وتی گوں لوگاں گوں چک ورداراں لڈتگاں، ہمے ایریا ءَ نوں وترا کیمپ پذیر کنگاں تو پیداکاں۔ ہاں، صحیح، صحیح۔ گڑا اے ادے مردم، تئی بازار مردم اے مسیت ءِ واسطہ کمک کنگانا، اے بازار ءِ باقی تئی کواں کواں علاقہ ءِ مردم زیادہ کمک کن تو کواں کواں علاقہ شتگ مسیت ءِ واسطہ؟ مسیت واسطہ الحمدللہ ما درستیں علاقہ ہاں وتی تر و تاب کتا، بلے چیزی نمایاں مردم ہاں وتی مدد کتا۔ الحمدللہ ہر مسلمان، خصوصاً مئے بازار ءِ تمام مردم وتی مدد کتا، ہر کسی ءَ اشتے، ہر کسی ءَ سیمنٹے اور کسی ءَ یک مطلب بجری لوڑے، اے مردماں کتا اور دیگر مردماں ہم تعاون کتا اور اللہ ءِ ذات ءَ چہ امید کریں کہ مسجد بنی مسلمانی تعاون برکت ءَ۔ چونہا مارا چوشیں مخیریں، چوشیں معینیں مردمے نی کہ آپ مسجد ءَ را بہ بندی تو آئی ءَ را سرجم بکن۔ مسلمانانی تعاون برکت ءَ امید ءَ گوں اللہ ءَ گا کہ انشاءاللہ ہمے غریب و بزگر ہمے تو من انشاءاللہ مسجد ءَ بندگا ایں۔ اللہ ءِ ذات ءَ امید ءَ کہ انشاءاللہ مسجد بنی۔ مئے الحمدللہ مردمانی گوں مردم مسجد ءِ حالا گندگا ہاں۔ جی ہاں۔ انچو بلوچی ءَ گوشاں نا۔ بالکل، بالکل۔ کہ بلوچی ءِ بتل اے نا کہ مالے کہ کدا پجا کارے نا، تلا پجا کاری دپا پچ مکن۔ گڈ، گڈ، سمجھے نا؟ زبردست، نو آئی کار و کردگی ہمشی دیما ظاہر ایں، دیما چیرا پدا پرش بی، پدا آئی رنگ و رودن بی، پدا اللہ ترا نیکی بدا آئی اے ویرنگ و ساز و سامان بنتے۔ نو ہمے بابت ہر کسے را اللہ را توفیق دا، بلے اے گپ اشی، وجہ مین گپ اشی کہ کسے اللہ لوٹی ہما کارا اللہ آئی را گی۔ اور کسے را اللہ نہ لوٹی، آ کیل و کال کنتے رو اللہ وتی لوگا آئی مالا استعمال نہ کن۔ صحیح، اور نو ما امید کناں کہ ہلکا کس صحیح نہ ایں، اے گپا صحیح بہ بی کہ اے وڑی جاگہ یا اے وڑی مسجد پسماندہ علاقہ بنگا ایں اور اللہ کسی مالا را قبول کن، انشاءاللہ مسجد را لگائینیتے۔ قسم پرسی علاقہ اے، ادا دگہ کوئی چوشی وسائل سائل نہیں، ادا چوشی راحت و آرام نیست۔ ادا مئے مردماں، گونڈواں، چکاں ادا واناں، مردماں نماز واناں، آہاں درجہ ثواب رسی۔ اگر کسی دنیا، کسی عزیزی شتا، آہانی واسطہ ایصال ثواب بیتی۔ زبردست، زبردست، زبردست۔ جی ہو۔ ٹھیک ہے۔ مستریں مشکلات تو جا آپے گی۔ اچھا، آپ ہے۔ جی ہو۔ پرچہ کہ انسان ءِ سجینا چیز یا مستریں ضرورت و زندگی ءِ جو ضرورت ہے، آپ ہے نا۔ مارا الحمدللہ یکے ادا بوری داتا، مئے آپ انتہائی کڑوائیں تو کڑوائی ہمبراہی زہر ہے۔ نو مئے ادا ہمسائے کر و کشے مردم اور مئے مسجد ما آپ واسطہ تابانا۔ اگر کسی ای بابتا مطلب دیمروی بکا، جہدی بکا اور جہلگا مئے بور جنگ بنت تو ہمودے آپ ادا مارا مہیا کنگ بی۔ یعنی تو شی پیپ لائن بکنتی بیاری تی ادا۔ جی ہو۔ مئے کرا اودا جہلا آپ بور جنا، ہاں۔ کورا۔ اود وش۔ پیپ لائن کنگ بی، اودے آپ برابر اے ہمسائے کے مردم انگو آنگو کہاں مردم آپ زوراں۔ تو مئے مسجد واسطہ مسافری کہتے، مردمی کہتے، مارا انشاءاللہ آسانی بی، اللہ آئی واسطہ آسانی کہتے۔ صحیح، صحیح، شما زبردست۔ اے مسجداں چلائینگا، اے مدرسہ چلائینگا شما وتی تاوانا کہ؟ الے وجہ ما مسجد مئے چلگا ہم ما بازارا چوشیں مردمے نی کہ مئے گوما مدد بکن، مئے گو تعاون بکن، بس ما ہمے ای جمعہ، آ جمعہ اگر رویں، چندائی کنیں، تو مسجد واسطہ یا کہ مدرسہ ءِ واسطہ ما آہانی توکا مطلب ماہ ءِ سرا آہانی وظیفہ کہ مقرر کتا، تو ہما وظیفہ 10,000 کلدارے، 15,000 کلدارے ماہانہ کشیں۔ ما وتی زندگی ءِ گزران بسران کنیں۔ صحیح، صحیح۔ واجہ تئی جند کجا ونتا؟ من جند الحمدللہ کراچی ونتا۔ کراچی عالمی ہے؟ ما کورس پور کتا الحمدللہ۔ ہاں۔ عالم طالبی ہوں تک انو۔ صحیح، صحیح، زبردست، زبردست۔ ہاں، مست۔ ما جامعہ عربیہ العلوم ونتا۔ اچھا، واجہ تو وتی نمبر بگو، کسی رابطہ بکن تی گوما مسیت واسطہ۔ منی واجہ رابطہ نمبر 0312 081 38 05۔ اے یوپون، اے زونگ نمبر، اے یوپون نمبر۔ اچھا، گل راج، ولے پیش دارگانو۔ اے چوٹے دمگ ایں۔ ادا ورنا گوں داراں سر و پٹیں۔ اشانا اے چنچک اشانی قیمت دارانی؟ ادا ما 20 زورن نے، اودا 30 دی دان۔ تو وت زورے نیارے ادا؟ یعنی بائے زورگان۔ ادا من ہمیدا پدا زورگان نے۔ اے چوٹے جنگل ایں؟ آو، چوٹے جنگل۔ شما وت نیارے؟ آو، بھئی بہائے زورن، وہ جنگل ور رہا، پدا ہمودا زورن نے بہا۔ وت کاٹ نہ کنے؟ نہ، یا مردم، یا مردم، نبی پدا نہ۔ ہاں، ایشی چنچکے تقریباً ایشی؟ ادا 20 کلدارے۔ 20 تے؟ آو۔ پدا ہود برے؟ پدا ما 30 دیگن، 30 دیگن نی، 35 دیگن نی۔ ہاں، تقریباً گڑا ایشی کاروبار چون ایں ادا چلگا؟ کاروبار ہمیں شکر اللہ ہے بس۔ ٹیل چین دراگن۔ ہاں، روچ دراگن بزاں۔ آو۔ روچ گزگن۔ صحیح، صحیح۔ شما گڑا اے دمگ کہ نشتگے چوٹے کہ تقریباً چچو مردم بے کہ دارے کارا کنا زیادہ؟ ادا دگہ ہچ نی، درستی مخلوق ہمیں دارے کاروبار ہے۔ زیادہ مردم کہ ہستاں دارے کار کن، چوٹے مردم ہاں۔ دگہ یعنی روزگار نیست۔ دگہ روزگار نہیں ادا۔ ہاں، صحیح، صحیح۔ ببر؟ ببر جی ہو۔ ہاں، صحیح، صحیح۔ ہاں، وقت دار نہیں۔ گاز۔ ہاں، گاز۔ گاز ہستے، مطلب گاز نہیں، کھوز نہیں، ایوڑی نہیں۔ ہاں۔ آو۔ اے ایریا ساری سنگئی، سنگئی یا، نو پدا چنک بند دی نا۔ بند کتا مردما؟ ہاں۔ پدا اشی کہ مردم زیادہ ہی کنن۔ ہاں، زیادہ ہی کنن، ظاہر نہیں لا۔ ہاں۔ صحیح۔ ایک دار چینی بھی، ایوڑی رو پدا دگہ پیش کر۔ نیچے شے چنک، کھوری چنک بند دی۔ ہاں، ہاں۔ عبداللہ۔ صحیح، صحیح۔ ہاں۔ نام کتے نام؟ تئی نام کئے؟ عبداللہ۔ کار من ابھی۔ تو چکار کنگا ہے؟ چکار آئے تو؟ میں دار مار چینی۔ دار مار، دار چینی، ہاں۔ دار مار چینو۔ دار۔ یکی موضوع، یکی محمل۔ واجہ وانت زانتے۔ یہ محمل نہیں تے آؤ۔ بلوچانی۔ صحیح، صحیح۔ تو بگو گڑا انو کارانے ہے، حاجی؟ تو انو کارانے۔ تو انی کارانے، تو انی گڑا۔ یہ دا، یہ ہاں، انو دا کار ان کے دار مار بستگ، انو من پشت انگو کاریا۔ انو پدا روگاں لتی دارا تعلق ہے۔ دارا کار ہے، کار۔ صحیح، صحیح۔ ادے اکثر کار ہمیشی۔ مردم زیادہ یعنی دارے کاراں، چھوٹے مردم۔ صحیح، صحیح۔ کہ نوکری رستا و کار یا نہیں، بلے ادا اکثر نوکری نہیں، بلے زیادہ دارے نوکری۔ ادا اسکول پرائمری ہے؟ ادا سرکاری ہو۔ 5 تا وانا؟ ہاں۔ 6، 7 کجا رواں؟ 6، 7 بلنا رواں، بلنا شہرا رواں۔ تربت چیزی رو۔ کہ گنجائش بھی۔ ہاں۔ صحیح، صحیح۔ سی ڈی اسپتال نہیں سکندے؟ ہاں، اسپتال نہیں۔ صحیح، صحیح۔ اسپتال کچھ چیزی مرد رواں، بلنا رواں، تربت رواں۔ ہاں، صحیح، صحیح۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے واجہ گڑا دیما رونے۔ اور حاجی کجا کام کرتے؟ گوشت روان کیا کجے؟ ہمیشہ، ہمیشہ، ہمیشہ ما کوٹو کے تک نام عبداللہ ہیں۔ ہمیں گوشت کے اندر شرنیا؟ ہاں۔ اچھا، اچھا۔ وقتی آپ آرتا نا، اے جاگہ پرماش، ماش، ماگ، بوٹک، تیجک، چدا چی بگر، اے سجی ایریا ہمیں وڑ بوتا۔ اچھا، اچھا۔ ہاں، اے ہما جاگہ بوتا کہ ادا مردماں کاہانی کاہ کشتہ وتی کادانا کتگا، مال سیراب کتگا، یک چنڈی کہ کشتا، پوری دنیا ءِ مالاں وارتا، وتی مالاں وارتا، شہر ءِ دوست و سنگت اتکگا، یا اچھی بابرکتی زمین نی بوتا۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ شتا مالو مرتے کو اے دیما برو کودا بدے، یا دیما برو آپا بدے، انگا کلیڑی جتا، بلے اے واحد زمین بوتگا تو واحد جاگہ بوتگا، ادا یک تنگی تو ملک کشتا، وتی مالاں وارتا، تی کمسائگاں وارتا، دگہ مردمے دوست و دزگواری اتکا، آہاں باقاعدہ، آہاں وارتا، یعنی برکت مان بوت شاید توکا۔ صحیح، صحیح۔ نہ ترا کودی، نہ پہ مردم نہ کود زانتا۔ ہاں، اچھا، اچھا۔ نہ کہ دگہ چوشی گسڑی زانتا، الحمدللہ بغیر بلا کود، بغیر دگہ آپا، انچو توکل اللہ کتا کشتا، ءُ پدا کشار وتی قدات کا، اے دیما گہار بوتا، آ دیما سہرو بوتا، آ دیما پرماش و ماش و ماک، ہر